يار پنهنجا ڏسي ڪجهه به نه ڪندو. بزور هٿن تي آ ڇا ڪندو جمن خاصخيلي صاحب جي مهرباني. بزور هٿن تي. صاحب اسان جي جمن خاصخيلي صاحب جو مل جو شوقين، مل جو پارکو جمن خاصخيلي صاحب پهتو آ. هڏ بچيا پهلوان چيتي ۽ راهو، راهو ضلعو بينظير آباد، شيدي ضلعو ٺٽو. چيلنج جو مقابلو ٻنهي پهلوانن جو. هيڏانهن خدا بخش شيدي به توکي ٽوڪي پيو ته تو هيڏي جان اٿئي، ڳالهاء نه مل ڪري ڏيکار. چيلنج جو مقابلو هوشياري ۽ واه ري راهو، واه راهو، واه شيدي تنهنجا وارا. اڪثر زماني منگال جو مقابلو هوشياري ۽ شيدي، هاء ري شيدي تنهنجا جانٺا. الله شيدي، الله شيدي. واه واه راهو، واه راهو، الله سنا راهو تنهنجو وارو. راهو ڀلو وارو ڪيو، ڀلو وارو راهو ڪيو. هوشياري پهلوان شيدي ۽ پهلوان شيدي، الله شيدي تنهنجو جانٺو. قابو، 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 راهو جانٺو. واه ڙي راهو تنهنجا ورڻ ڇڏا. الله سنا راهو ڇڏا، ڇڏا، قابو ڪريو. هاء راهو، هتي راهو ٿو اچي. الله سنا راهو، شيديء ۾ وڏي طاقت آهي، شيديء ۾ طاقت آهي. الله شيدي، افسوس مون کي، مون کي افسوس. چريو ڇا پهلوان ئي بنيادي وٺي سگهي وٺيس. ڀلو پهلوان هو به بنيادي آهي. راهو يار فرار 500 روپيا انعام موڪليو آهي. رپيٽر شيدي انعام جو گلدستي خاصخيلي کي پنهنجو ٻچو سمجهي، پنهنجو ڀاء سمجهي گلدستي خاصخيلي کي انعام جو. منهنجا ڪوهستان جا دوستو سڀني کي اپيل گلدستي کي انعام ڏيو. ڀلي مل ڏيکاريئين شيدي سان. هئي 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 شيدي پر بنيادي پهلوان کٽيا نه. تون به ڀلو پهلوان آهين پر هو به بنيادي پهلوان. چيلنج جو مقابلو، چيلنج جو مقابلو آ پهلوان. چيلنج جو مقابلو. ادب جا رپيٽر شيدي اک کولي مل ڏسجو منهنجا ڀائرو. ڀلا پهلوان ٻنهي جو مقابلو آ. ڀلا پهلوانن ٻنهي چيلنج جو مقابلو آ. پهلوان، پهلوان. هوشياري، خاموش منهنجا ڀائرو، مل جان ملن جو ڪم ڄاڻي. هوشياري، پهلوان رپيٽر شيدي، پهلوان راشد کٽيان، ضلعو ٺٽو ۽ حيدرآباد، ضلعو حيدرآباد ۽ ضلعي ٺٽي جو مقابلو آهي. پهلوان واڙي کٽياڻ، کٽياڻ به ڀلو پهلوان آهي. شيدي به هل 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 هل، واڙي کٽياڻ واه، واڙي کٽياڻ واه، لڳي تاڙي کٽياڻ جي، واڙي کٽياڻ واه پٽ واه. اچي پهلوان ڪانڙو گربت، پهلوان امير بخش بگٽي، امير بخش بگٽي. پهلوان نجف الدين واڻ ڪنڊ جو پهلوان آهي. هي ڪانڙو گربت پهلوان آهي. پهلوان نجف الدين ڪانڙو. محمد موسيٰ هوشياري ٿي وئي، خبردار ٿي غربت غربت پنهنجي ڪوستان جو ئي متان مل ڀلو ڀل ٿئي ٿو تان پنهنجو داء ڪري ڪو ڏيکار بڻائي ڪري ڇا ٿو هڻي ڪڍ هڻي ڪڍ نڀاڳا هڻي ڪڍ هڻي ڪڍ بچا بچ بچ ها ها هل وڙا ڪانڙا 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 واه پٽ واه واه پٽ واه واه ڀلو ڀل واه چوٽي جو پهلوان واه جو داء ڏيکاري اهو آڱريون اهو ٻاريون انعام ڏيو منهنجا پيارا ڀائرو هي ڀلو پهلوان انعام صاحب کان وٺ نه انعام ڏيو انعام ڏيو پهلوان هٿ ڀڄيا پهلوان هلا شاباس بچا واه برفت کي انعام ڏيو هيڏا وٺ برفت وٺ بڙا طريقو ڪونه اٿئي وٺڻ جو انعام هلا ڀيڻا شيدي هلا شيدي هل چريا هاڻ ته ڪرچ مرچ ڪري ڇڏي سواڻي شيدي وا. جيڪو گهوٽا ڪور جي اسان جي ڪنڌ ۾. شيدي کي انعام ڏيو. شيدي کي انعام ڏيو. واڙي شيدي وا. واڙي شيدي وا. ها ڀاء تون وڙهي تون انعام وٺ انعام ڏيو. انعام ڏيو شيدي کي. اهي دوست گهوڙي ٿا انعام ڏين شيدي کي. چريو ئي ڄائو چريو ئي هڪڙو شيدي آهي سو به ڪونه وڻندو ڇا ماڻهن کي. ماڻهو توکي ڀائين پيا انعام ڏيو. هٿ ۾ پهلوان. ڪهڙو؟ امتياز مڱراڙ ۽ حسين جمالي. امتياز مڱراڙ حسين جمالي مل پهرين مقابلو سخت سخت مقابلو. مڱراڙ جاٺو ويو آ. امتياز مڱراڙ جاٺو ويو آ. حسين ڪانگڙ کنيو آ. واڙي حسين تنهنجا وارا ايئن ايئن حسين ايئن هاڙي جمالي آهي هاڙي جمالي ٻئي هڪ جهڙا ٻئي ڀلا پهلوان آهن هائي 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 هوشياري ڪر آء جمالي آء پٽ جمالي اڃا وارو کلي نٿو کڻي سگهين ٿورو تيل کي وراء ٿورو وراء هوشياري واڙي مڱراڙ به مڱراڙ امتياز مڱراڙ به مڱراڙ اهو به پهلوان عنايت الله خاص کي جو ساڳ لڳي تاڙي. ٻئي ڀلا پهلوان آهن، چوٽي جا پهلوان آهن. آهي ڪو منهنجي دوستو غربت کي انعام ڏيو، دوست انعام ڏيو. واڻ ڪنڊ جو ڀلو پهلوان آهي. ادب جا پهلوان حسين حسين جمالي، پهلوان امتياز مڱراڙ. اڙي مڱراڙ تنهنجو جاٽو. اهڙي مڱراڙ تنهنجو جاٺو. اهڙي مڱراڙ تنهنجو جاٺو. هوشياري هوشياري ڪر ٻه. اڙي جمالي اڙي جمالي. الله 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 الله. بس بس مڱراڙ واه امتياز واه واه مبارڪون مبارڪون. اچي عنايت الله خاص ڪيلي پهلوان عنايت الله خاص ڪيلي پهلوان. ضمير شيدي ضمير شيدي عنايت الله خاص ڪري. اوهان اهڙا ڪيڏانهن ويا امرا بل تي رکون نه پوڙهي تي گهڻو ٿا بل رکون. انعام ڏيو امتياز کي انعام ڏيو منگال کي ڀلي پهلوان ڀلي نوجوان مل ڪئي آ دوستو امتياز کي انعام ڏيو. استاد شيدي. هلو پنهنجا ڪتا پاڻ کي ڇتا وجهن چڪ هجانء حمل تي ڪپيان ناس نصيب نڪ جو ائين اٿي شڪ ته پٽ ناهين پنهنجي پيء جو ڪتا قريبن جا دعويٰ ڏسي نه دڙ دل سکاري وڙ ڏنڊ ڏيکاري ٿو تن جو. هلو ادب جا پهلوان عنايت الله خاصخيلي عنايت الله خاصخيلي پهلوان ضمير شيدي بابا شيدي تار کي نه هٽا هوشياري ها تار کي نه هٽا هوشياري پهلوان چيلنجي مقابلو چيلنجي مقابلو پهلوان اڄ گلاب ۽ ڌڻي ۾ خاص چيلنج ڪو پهلوان مقابلي لاء ناهي. هاڻ ان چاچي لاء معنيٰ پلو ڏنو آهي ته معنيٰ جن سيکاري ور ڇا ور سيکاري آهي. پهلواني هن کي ڌڪ ته ڏبو نه. باقي هاڻ جيڪو ڏاڍو هجي سو وڙهان مون سان. هوشياري ڪر آيت آر ضمير اڙي ضمير ۽ نينگ ڀلا پهلوانن ٻئي ٻئي چوٽي جا پهلوانن پهلوان چيلنجي مقابلو ام سيدي موسي سيدي جو موسي سيدي جو فرزند اڄ پٽ پيء رٽائر ٿيا هاڻ پٽ مل ويا ۾ زبردست واهه سيدي واهه سيدي سمير تنهنجا جاٺا خاصخيلي جا ڇڏاڻ ههڙي خاصخيلي ههڙي خاصخيلي ههڙي خاصخيلي تنهنجو وارو ضمير بچي ويو وري خاصخيلي آ خاصخيلي آ خاصخيلي هتي بچي ويو بچي ويو بچي ويو بچي ويو بچي ويو بچي ويو مل گڏ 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 گڏ مل گڏ مل گڏ هوشياري ادا وري خراب ٿي او ضمير اها ڌڪ نه هن خاص ڪري ڇڏيو هن سانگي ماني بند ڪندو مون. هوشياري ڀلو آهي هوشيار بچ بچا بچ بچا بچ بچا بچ بچا خاص ڪري بچ بچ خاص ڪري بچ بچ خاص ڪري بچ ها خاص ڪري اها اٿئي اميد هاڻ ڏسون ته الله توکي انهي مان ڏياري. هي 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 هي. اڄ اها زمين وڄي پئي، زمين وڄي پئي، اهو صدام ڌڪ شروع ڪيا نه، تڏهن پنهنجي ماٽين کي ڌڪ ٿو ڏياري انعام جو، انعام جو خاصخيلي کي قدر ڪيو خاصخيلي جو. اچي پهلوان گل داسو خاصخيلي انعام جو عنايت الله خاصخيلي کي قدر ڪيو پهلوان عنايت الله خاصخيلي جو دل کولي انعام ڏيو خاصخيلي کي دل کولي. سيدي رزاق گول داسو خاصخيلي رزاق سيدي گول داسو خاصخيلي مل پوئي مقابلو سخت هن تي 100 روپيه انعام رکيو آهي سمن بربط صاحب 100 روپيه انعام هن مل تي چيلنجي مقابلو پهلوان گول داسو ۽ پهلوان رزاق سيدي مل پوئي مقابلو سخت ها چيلنجي مقابلو چيلنجي مقابلو آ پٽ آ سيدي ها خاصخيلي هوشياري هوشياري گول داسو ۽ پهلوان رزاق سيدي هاڻ هوشياري پيو ڪري سيدي هوشياري ڪجانء. ادا ٽوٽل خليفا خير محمد خاصخيلي جا ٿورو وڃن ٿا خير محمد خاصخيلي اسان مل. پهلوان گل دستو ۽ پهلوان رزاق سنڌي مل توئين مقابلو سخت اڌ ۾ جاٽو جاٽو اڌ ۾ جاٽو لڳو آ. هوشياري هل ڀيڻا اهو سنڌي به بگڙي ويو اهو ماٺيڻي سنڌي به بگڙي ويو ڀا. اي جانٺو ئي ڪڙت واري ڇوري لڳندو معنيٰ سر ڇٽ مان ليلام. هوشياري چيلنجي مقابلو پهلوان گولدت. ابا تعارف ڪون ٿو ڪريان پهلوان گو رزاق سيدي. جنهن کي الله ڏياري، جنهن کي الله ڏياري عزت، جنهن کي مالڪ ڏياري عزت، جنهن کي هي سخيء جو ميلو ٿئي پيو گل شاهه بادشاهه جو، اتي جنهن کي ميدان ۾ هڻي کڻ، هوشياري ڪجئين، هوشياري. واهه رپيٽر، رپيٽر جو گلدستو ڀاء، بائڪا جي گلدستي کي رپيٽر پيو سمجهائي. ها! هل هل لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي ستانا چئلينجي مقابلو اچي پهلوان بابا هن چئنا مٿن انعام ڏيو منهنجا پيارا ڀائرو ڀاء سمجهي ٻچو سمجهي گلدستي جو انعام ڏيو هوشياري واهه منگراڙ اڄ منگراڙ ماري ويو آهي پهلوان جمالي کي جمالي وارو کڻي پيو جمالي وارو کڻي پيو جمالي هوشياري جمالي قابو قابو ادا منگراڙ ماريو منگراڙ ماريو ادا منگراڙ ماريو منگراڙ ماريو ابا ڪيئن دوستو ڪيئن ته ڀاء هيڏا اسان جا آفيسر محمد علي سومرو صاحب هن جي تري کٽي وئي آهي. مل سئي سڌي منگراڙ ماري ويو آهي. انعام ڏيو عنايت الله خاص کي لکي قدر ڪيو پهلوان عنايت الله خاص کي لکي منگراڙ ڀلي مل ماري ويو انعام ڏيو سائين انعام ڏيو انعام ڏيو امتياز منگراڙ کي دل کولي انعام ڏيو. خاص اعلان خاص اعلان خاص اعلان منهنجا پيارا ڀائرو هي بينظير آباد کان آيل پهلوان بينظير آباد کان پهلوان گلدستي کي انعام ڏيو ۽ هي دوست پاسي سٽي وڌائين پهلوان صدام شيديء مان اپيل ڪيان ٿو سڀني شوقينن کي ته هن کي سڏي انعام ڏيو چاهي شيدي سڙي. ۽ مان اپيل ڪيان ٿو سڀني ڀائرن کي سڏي انعام ڏيو. هوڏانهن انعام سڏين پيا.